رسمي في الزمن عشان شروكوما وفي الزمن عشان كأول تكشن شروك نكوشش كوما شوية قرم تحسن قزادي ما شاء الله شو استاذ قدي خو كسان دي زر اول وقت اول ولا الله هم كار مدايا مقرزل اوهو دا سنگا چاملو کا وقت دا خوزا ختم کر دا توفاق والا دی دا سنگفای والا دی دا غراکتی دی او دا کمپیوٹر کار دی